پاݨی ݙیا۔ کیا ہے؟ پینگھ دا جھوٹ گھنوں۔ واہ بس اوئے، ٻالیں والے کم چھوڑ ݙے، پینگھ دا جھوٹ گھنوں۔ ہݨ اے تیݙا ننھر جوان ہے تے تیکوں پینگھ دی پئے ڳئی ہے۔ کتھے ہݨ توں میں کݙے ویندی؟ پاݨی نہ پی گھنوں بھئی یار۔ گھیڑ نلکا گھیڑ۔ ہاں، آؤ صحیح۔ بھئی گھیڑ وتے گھیڑا نہ میں تیکوں صحیح گھیڑ۔ کیڑھا گھیڑاں کھڑا، گھیڑیندا کھڑا۔ 2-3 گھنٹے گھیڑیسیں نا، ولا پاݨی نکلدی، گھیڑ کھڑا۔ 2-3 گھنٹے ولا، 2-3 گھنٹے توں گھیڑ، ولا جیڑھے پاݨی آوے سی ولا پی گھنوں۔ کھڑا کھڑا، بس، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ منہ تاں دھو گھناں۔ واہ، توں منہ دھوتوں۔ پاݨی نکلیا کائنی تے منہ پیا دھویندیں۔ تے منہ ہے سارا ہیں قابل جو دھووں منہ ہݨ سا۔ ویسے اے نلکا لاتا کیوں ہے نے اتھاں؟ جنے پاݨی کائنی دے وچ، میں خواہ مخواہ لاوݨ دا فضول خرچہ، لوکیں کنے پیسے جنے آمدے نہیں جے کم سوچیندے کھڑے۔ میں تیکوں پتہ کیا لڳدی میکوں؟ ہاں۔ اے نلکا کݙہیں نہ کݙہیں پاݨی ضرور ݙیندا ہوسی۔ کݙاں ݙیندا ہوسی؟ میکوں تاں لڳدا جیڑھے اے سنڄاپا پیا پئے تاں میکوں پچھلے سال دا نہیں لڳدا بھئی پاݨی آیا ہوسی اتھاں۔ ڳالھ سݨ استاد میری۔ ہاں۔ میں تاں آہدا اے ہتھی کڈھ تیکوں ویچ ݙیوں۔ اوئے نہ، اوئے نہ، ہتھی نہ ویچوں۔ کیا فائدہ ایویں 200-250 روپے دا ایویں خواہ مخواہ موذی کوں نہ چاؤں۔ اے چوری کوئی تکڑی سوچی کر، اے کوئی چوری ہے؟ اوئے کر، میں کھول گھن، کھول تاں سچ میں تیکوں آہداں۔ اوئے نہ اوئے، اے قرآن ݙے۔ ہاں۔ اگر ولا کرݨی ہے، ہاں، تاں ولا خود پورے نلکے کوں کڈھوں۔ چلو ولا کوئی، ہاں، کوئی 1500، 2000 دا وکسے تاں سہی۔ نلکا آپاں کولوں کہیں کا نکلسی۔ پھیر تاں سہی، توں زور لا، ݙیکھ نکل آمسی۔ کائنا نکلسے، میں چھوڑ۔ اتھیں کائنا نکلسی، مہینہ لوے نہیں توں میرے کولوں اتھیں کر توں۔ اچھا۔ آؤ پکا تھیا آکھڑ کائنا لڳسے، ہتھی کڈھ بس توں۔ ہتھی رہݨ ݙے وے یار، موذی کوں نہ ہائی ویکھ ضرور کرݨے آپاں۔ اچھا۔ چلو کہیں متاں کدی پاݨی چا ہی گھنے، کہیں مسافر چلو پی گھنسی، دعا کریسے، خیر ہے۔ اے والا پاݨی چا گھنسے؟ ہاں۔ جیڑھے دے حالات ہن۔ اوئے چا گھنسے کݙی نہ کݙی دا چیسے، نہ تاں کہیں دی نظر پمسے آپے کوں بݨویسے۔ اچھا ڳالھ سݨ، جݙاں آپاں کنے پیسے آمسن نا، ہاں۔ آپاں آ تے ہک بݨوا ویسوں۔ یار کوئی مسافر پاݨی پی گھنسے۔ اچھا، جݙاں آمسن تے ولا؟ ہاں، ہاں۔ اگر نہ آئے پیسے، تاں ولا اے ہتھی کھول ویسوں، نلکا ہک پٹ ݙیسوں۔ ایہا جیڑھی تیݙی نحوست ترٹی ودی ہے نا، اے آپاں کوں کݙاہیں ساوا کائنا تھیوݨ ݙیسی۔ کݙاں آپاں چوری اچ کامیاب تھیوں، ہر واری تاں کھلے کھمدے ودوں۔ اچھا میکوں ہک ڳالھ ݙس، آپاں ساوے کݙاں ہاسے؟ تے جݙاں چندرائی والے کم کریسوں، ساوے رہسوں۔ چل چھوڑ، اسیں پرے کر ولا۔ ہاں بھائی، کوئی جان بخشی کروں۔ پر کدی ہتھ ماروں سہی یار، ہݨ تاں بھکھ کنوں خود مردوں۔ ݙیکھ میری جتی ݙٹھی، میں ایݙے ہک وݙے بھرا دی پئی ودا۔ اچھا۔ ایویں جیویں ٻیڑی دے وچ پیر آیا ودا ہووے۔ ڳالھ سݨ یار، میری ڳالھ سݨ۔ ہاں۔ چوری آپاں کنوں تھیوݨی کینوی۔ ہاں۔ آپاں ہݨ کوئی ٻیا کم کوئی تاڑوں کوئی۔ چوری، اوئے حالی جے تک چلدا ودے کم، حالی نظام چلیندوں۔ جݙݨ ولا کوئی روزی لائق لڳوسے تے ولا آپے ولا بدلے ویسوں۔ ساری زندگی بے عزتے تھیندوں آپاں۔ میکوں ݙس، کݙاہیں میکوں ݙس اپݨا دا لڳا ہے؟ جݙاں ہی لڳے نا آپاں کھلے لڳے۔ بس ول نصیب دے ہوسن شاید۔ آہدن رزق تے کھلے، نصیب تے جی کھوون لبھ تے ملدن۔ رزق تاں ہر کہیں کوں ملدا پئے، ساکوں ہر واری کھلے ملدے پن۔ اپݨے پچھوں تاں کھلے ایویں بھڄدے ودن جیویں اندھاری شاپر اݙدن۔ ایہ چوری والا کم چھوڑوں یار۔ جتنا آپاں چوری کرݨ اچ دماغ لڑیندوں نا، اتنا آپاں اگر کوئی حلال روزی والے پاسے سوچوں نا، کݙݨ دے آپاں کروڑاں پتی بݨے ودے ہوں ہا۔ ویسے آہدا ٹھیک پئیں یار توں۔ لیکن میکوں ہک ڳالھ ݙس، ہاں۔ کم کیا کریسوں آپاں؟ او جیلے آپاں اے حرام کم چھڑیسوں، کوئی نہ کوئی ولا اللہ پاک سدھ پا ݙیسے، ولا کوئی نیک روزی لڳ ویسے۔ ایݙوں تاں پہلے توبہ تائب تھیووں۔ جے تک آپاں ایہا سوچ سوچیندوں ودے، ولا ہوں سوچ اچ ودے رہندوں۔ جتھاں چوری کیتے سے، اتھاں ہی کھلے لڳن۔ میکوں تاں حالی پچھلے کھلے نہیں بھلدے ودے خود۔ میں تاں آہدوں ایہا توبہ تائب تھیووں یار۔ توبہ تائب تھی ونڄوں۔ تھی ونڄوں۔ توبہ تائب ہک شرط تے تھیسوں۔ ہاں۔ پہلے سوچوں اے کم چھوڑݨ توں پہلے بھئی کم کیا کریسوں اڳلا۔ اوہو، جلے توبہ تائب تھی ویسیں، ولا اپݨے آپ کوئی نہ کوئی چنڳی سوچ آ ویسے۔ ویسے میکوں سیاݨے دی او ڳالھ وݙی یاد آندی ہے۔ کیڑھی؟ جو کݙہیں چور دے گھر ݙیوا نہیں ٻلدا، یا چور دا گھر کݙہیں ساوا نہیں ہوندا۔ اے حالات بݨے کھڑے نا اپݨے نال، اڄ تک ݙس کوئی آپاں کوئی چنڳی شے کھادی ہے سے، کوئی نہ چنڳا پاتے سے۔ جتھاں ہی آپاں چوری کیتی ہے سے، ہمیشہ ناکام تھیوں۔ تے جیڑھے کم وچ بندے کوں ناکامی لڳ ونڄے نا، ہوں کم کوں چھوڑ ݙیوݨا چاہیدا ہے۔ ہاں، اے ڳالھ ہی صحیح ہے۔ بس ول توبہ تائب تھی ونڄوں۔ بس۔ کوئی ٻیا کم کردوں یار، کوئی چنڳا کم کردوں۔ لیکن اے دل پکے دے نال توبہ تائب تھیوݨا پمسی، ولا کوئی دماغ دے وچ نہ فتور آوے۔ نہ، نہ، ول جے توبہ ہو جا، توبہ ہوسے۔ ہاں، ایہا میں تاں آہدا خود کروں چا۔ کروں؟ ہاں جی، میں ودوں ہݨ یار، ولا پتہ نہیں زندگی دے چوکھے ݙینہہ ہن۔ توبہ۔ میں پتہ کیا آہداں؟ ہاں۔ ݙو ترے ݙیہاڑے بعد نہ کر گھنوں۔ او کیوں؟ اونویں دل کردا پئے۔ نہ، نہ، اے جلے دماغ اچ آ ونڄے، فوراً کر گھنݨی چاہیدی ہے، نہ تاں ولا کم لمک ویندے۔ اچھا۔ ہاں، اے توبہ تائب تاں تھیووں، آپے کوئی ٻئی روٹی روزی کرے نا۔ ٹھیک ہے یار، ول کٹھے جیسوں کٹھے مرسوں۔ توبہ تھی ڳئی؟ توبہ کردے پیوں۔ پکی ڳالھ ہے؟ پکی توبہ۔ ٹھیک ہے، میری توبہ۔ اے، اپݨے اپݨے کن پکڑیندے۔ اوئے، میں تیݙے پکڑنا، توں میݙے پکڑ۔ توں آکھ میݙی توبہ ہے، میݙی توبہ۔ ولا اے اپݨا ہک ٻئے نال بدل ویسوں۔ کہیں نہیں ہوندا رہندا۔ اچھا۔ ہاں۔ چل بس توبہ۔ بس، اللہ سائیں اساں کوں معاف کر ݙے۔ توبہ، اساں توبہ۔ اڄ توں بعد توبہ۔ ہاں، بس۔ اساں ہݨ چنڳے کم کریسوں۔ تے جیویں کھلدا کھڑیں، میکوں تیݙے کنوں کائنی امید توں کریسیں۔ ہاں تے توبہ کھل تے کرݨی چاہیدی ہے، ٻیا رو تے کروں؟ توبہ رو تے ہوندی ہے قبول۔ جیویں توں کھل تے کریندا کھڑیں، تیݙے نیت اچ کوئی وٹ ہے۔ اللہ سئیاں، میکوں معاف کر ݙے، میری توبہ، میں اڄ توں بعد کوئی غلط کم کائنا کریساں۔ اللہ سئیاں، ہیندی توبہ قبول کر گھن۔ ݙو ݙینہہ بعد میں ہی کریساں۔ نہ، نہ، ہݨ کر توں وی۔ تیکوں ݙیکھ گھناں نا، تاں اگر توں پکا ریہوں تاں ولا میں ہی پکا تھی ویساں۔ نہ، نہ، کٹھے توبہ کرݨی ہے یار، توں کر، ہݨ پہلے توں کر توبہ۔ اچھا سئیں، میکوں اللہ سئیاں معاف کر ݙے۔ بس ہݨ اساں کائنا کوئی چوریاں کریسوں۔ بس توبہ ساݙی۔ ہیندی توبہ تے ولا ہی ہیندی توبہ۔ میری وی توبہ تے ہیندی وی توبہ۔ چلو۔ چل ہݨ ڄل۔ چلو۔ کم والے کوئی چنڳا۔ ہاں، ہݨ کم والے پاسے ڄلدوں۔ ہݨ کوئی چنڳا کم آپ کوں ملسی ݙیکھیا۔ ہݨ جیڑھی نیت بݨا کیتی ہے، بس ایں ہݨ توبہ تے قائم رہݨے۔ واہ، ہݨ بابا قائم و دائم ہے سیا۔ ہݨ کوئی اینجھی آپاں روٹی روزی کرݨی ہے نا، ہاں۔ دنیا ہر، اے وت کون لیلا اتھاں کر ٻدھ ڳئے؟ تازہ توبہ کیتی ہے، تازہ امتحان آ ڳئے۔ اے وت کون لیلا اتھاں ٻدھ ڳئے؟ نہ کر، آپ ہݨ فیل تھیوݨ والے سے۔ چھوڑ کھاڑی نا، میں ݙیکھدا ہی نہیں ݙے۔ توں ݙیکھ تاں نہ، ہیکوں ݙیکھوں تاں سہی ہے کیندا۔ ایویں کون کھڑا آ ڳئے؟ جیندا وی ہے، چھوڑ توں۔ نہیں، نہیں، او توبہ ہے۔ ہاں۔ او یار، او معصوم جانور ہے، کلہا کھڑے تھیا، ایندا ݙیکھوں مالک متاں کتھوں نظر پوے۔ ہاں، ہاں، کھڑ ݙیکھ توں۔ سکا گھا کھمدا کھڑے، کوئی ساوا ہیکوں ولا پٹوا ݙیوں نا۔ بھائی جان، ہاں۔ تیکوں مبارک ہووی۔ کیا ہے؟ دور دور تک کوئی بندہ کائنوی۔ ڳالھ سݨ۔ جی۔ اے متاں کوئی چور نہ چھک ونڄے۔ ہاں، متاں کوئی اپݨے والے کر ٻئے چندرے آون، اوہو نہ چئی ونڄن۔ ہاں، کوئی ٻیا متاں چھک ونڄے۔ تے میں آہدا ہوں توں پہلے جو کوئی ٻیا چھک ونڄے۔ تے ٻیا ہی چھک ونڄے بس، آپ تاں توبہ تائب ہوں نا۔ ہاں، آپ تاں توبہ کیتی ودوں۔ تے ٻیا ہی تاں چھک ویسے۔ ہاں، اے ڳالھ ہی صحیح ہے تیری۔ میں آہدا بکھ کنوں نہ اتھی کر مر پوے۔ بچہ ہی ڄلدوں، اگر کوئی نہ مالک مل ڳیا تاں ݙے ݙیسوں۔ نیت اپݨی صاف ہے نا؟ ہاں، ہاں، ہاں۔ اپݨی نیت صاف ہے۔ ہاں۔ ہاں، جے اگر مالک مل ڳیا تاں ہوں کوں ݙیسوں۔ ہاں۔ جے اگر ولا نہ ملیا تاں ولا کدی منڈی لیسوں۔ جے اگر نہ ملیا تاں ولا اپݨے نصیب دا ہے۔ اچھا، ڳالھ سݨ۔ ہاں۔ توبہ تاں حالی ہݨے کیتی ہے سے۔ ہاں۔ ہاں؟ اللہ سئیں کنوں معافی منگ گھنسوں۔ ہاں۔ ولا اڳی تے توبہ کر گھنسوں۔ نہ، نہ، توبہ پکی ہوندی ہے۔ لیکن ایں کوں آپاں ایں نیت نال چاہوں جو بھئی ایندا مالک لبھ پوے۔ او کینا لبھسے، میکوں پتہ ہے۔ یار، نہ لبھیا تاں ولا سمجھو اے ساݙے نصیب دا ہے۔ اچھا۔ ہاں، چھکی ڄلوں۔ ماروں ہتھ، خیر ہے۔ چل، مارے ساتھ۔ ہاں، او اپݨی توبہ ہے۔ ہاں، ہاں، میری تو کروڑ دفعہ توبہ ہے بھائی، میری تو۔ ولا اے ݙیکھ گھنوں، متاں ولا کٹیج کھڑوں۔ اوئے ڳالھ سݨ۔ ہاں۔ ݙیکھ، بندہ کوئی کائنوی۔ ہاں۔ نہ کوئی چرندے، نہ کوئی پرندے، صرف آپاں ترائے ڄݨے کھڑوں اتھاں۔ ہاں۔ ایسے ترائے۔ ہیندے نال تاں مشورہ کروں، اے منیندا ہے۔ کوں چھوڑ۔ ہاں۔ اے میکوں لڳدے اپݨے واسطے کھڑے۔ اچھا۔ ہاں۔ چلو۔ ورنہ کیا سختی چا آئی ہے ہیکوں؟ چلو ولا، اتھاں ڄلو۔ کون ٻدھ ڳئے ہیکوں؟ ڄلو، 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 ڄلو۔ کھولس۔ ڄل سئیں، ڄل آپاں ولا کٹھے ولا رہسوں۔ اے اساں ہݨ چوری دی نیت نال کائنی چیندے پئے۔ ہاں۔ ہاں، ولا متاں وت مالک تیرا آ ونڄے، ولا توں آکھیں میکوں چیندے پئے ہن چوری۔ اساں ہݨ توبہ تائب ہوں۔ ہاں، ہاں، میں وی تے اے وی۔ اے ٻدھ کیویں ڳئے اوئے؟ اوئے جن بلا تاں نہیں، اکھیں ݙیکھ، پھریاں تاں نہیں کھڑیاں۔ کائنا، کائنا۔ ہاں، اے جن، اے سنڄی جاہ تے ایویں کھڑے ہوندے نا۔ کھول توں بس کو۔ ہاں، چیڑھی ڳنڈھ ݙے ڳئے ہو یار۔ مالک ہا وی ہیندے نال پیار کرݨ والا۔ ہاں، ہاں۔ بہرحال سنڄی جاہ تے کھڑا ڳئے، اے ساݙا امتحان گھن ڳئے توبہ دا۔ کوئی نہیں، کوئی نہیں۔ آہدن جیں ویلے بندہ، کھول۔ ہاں، میں کھولاں؟ کھول، ہاں۔ تیرے کول نہیں کھلدا؟ میرے کول نہیں کھلدا، میں تاں اتھاؤں کر کھولوں چا۔ متاں کوئی آ نہ ونڄے۔ نہ، نہ، کوئی کائنی وی۔ اچھا۔ آ بھئی، آ۔ آ ڄل۔ ڄل تیکوں تیرے مالک کنے پڄاؤں۔ ہاں، تیرے مالک کنے پڄاؤں۔ بھئی، میری جتی ݙیکھ لہا ڳئے۔ ہے کوئی چھتا لیلا۔ یا تیرے مالک کنے پڄیسوں، یا ولا تیکوں نواں مالک ݙیسوں۔ ہاں۔ میں تاں آہدا، ہاں۔ اوہو نواں مالک والی ڳالھ ٹھیک ہووے۔ بہترین ڳالھ کیتی توں۔ ہاں۔ آ، آ، پیا، پیا، پیا۔ اوئے، اوئے، اوئے نامرادو۔ کیا ہے؟ کون ہے وے؟ او کون ہے وے؟ نویں نویں آئے ہو نظر۔ کون ہے وے؟ کون ہے وے؟ اوئے کون ہے وے؟ ٻکری کیندی چھکی ودو؟ کون ہے وے؟ کتھوں آئے ودو؟ میں تہاکوں پہلے نہیں ݙٹھا وستی اچ۔ وے کون ہے وے؟ اے کیندی ٻکری چھکی ودو؟ کون؟ کون آئس کریم جیڑھی ہے، او گرمیاں چ ہوندی ہے، ہݨ سردیاں چ کون کھمدے، بے وقوفا؟ اے نامرادو، میکوں تساں کوں چور بلا لڳدو، پہلی دفعہ اتھے وستی نظردے پئے وے میکوں۔ اے ٻکری کیندی ہے، ٻکری؟ مکڑی؟ مکڑی ہݨ کتھوں ہوسے؟ او پہلے دور وچ مکڑیاں ہوندیاں ہن، ہݨ مکڑیاں شکڑیاں کتھائیں کائنوی۔ کتھوں آئے ودو؟ کتھوں آئے ودو؟ کتھوں؟ نامراد ہک گنگی بلا ہے، او ٻوڑی بلا ہے۔ گھوڑی؟ کیندی گھوڑی؟ میں ݙٹھا کائنی میں اڄ تک گھوڑی، گھوڑی تاں ݙکھا، اے ٻکری ہے۔ اوئے گھوڑی کائنی، اوئے گھوڑی کائنی، اے ٻکری، اے ٻکری کیندی ہے؟ اے میں تاں ایہو آہدا کھڑا جو اے ٻکری ہے، ٻکری، گھوڑی کائنی۔ توں کتھوں گھوڑی ݙیکھ گھدی؟ اوئے، کون ہے تساں؟ اچھا، توں آہدیں کون ہیسے؟ ہاں۔ بندے سے، تیکوں بندے نہیں نظردے؟ اے ݙو بندے سے، اے ٻکری ہے۔ کیندی ٻکری؟ چوری سکھی ودو؟ اوئے اللہ معافی، کتھوں چوری چھکی ویندوں؟ اے ساݙی ہے، ساݙی۔ مالک ہیسے۔ نامرادو، میں تہاکوں وستی اچ پہلی دفعہ ݙیہدا پیا۔ اساں تیکوں پہلی واری ݙیہدے پیوں وستی اچ، توں کتھوں دا ہیں؟ توں تاں اتھوں دا لڳدا ہی نہیں وی۔ رکھیم نہیں میں منہ دے وچ۔ میں ہی وستی دا ہاں۔ اے میری ساری زمین ہے۔ اے ہݨ گھاہ نہ پیا ٻیٹھا۔ او، اے تیݙی زمین ہوسے، ساݙی اݙوں زمین ہے۔ اساں او پروں آئے سے وستی دے اوٻے پاسوں۔ اوئے نامرادو، اتھوں جو ٹپدے وے، میں کہ شاید چوری ٻکری چئی ویندو۔ اوئے اللہ معافی، چوریں آلیں دے رنگ ایویں ہوندن؟ چوریں آلیں دے ایویں سڑے ہوئے ہوندن جیویں تیݙے ہن، تیݙے۔ ونڄ اوئے نامرادو، پتہ نہیں کیا گنگی ٻوڑی بلا میری ڳچی پئے ڳئی ہے۔ چلو، چلو، ونڄو۔ وݙا کم کیتی، وݙا کم کیتی۔ چپ کر، بچ ڳئے سے۔ اگر ایہو گنگا نہ بݨدا، میں ٻوڑا نہ بݨدا، تاں اتھاں ہی اڄ پکڑیندے ہاسے۔ لیکن ادا کر کم آ ڳئی۔ کم آ ڳئی۔ چاچا گیڑی، میری ٻکری ݙٹھی وے؟ او ٻکری تیری ہے؟ جی ہاں۔ او یار، تے ہک ٻوڑا تے گنگا، ایویں ݙو بندے ٻکری چھکی ویندے ہن۔ اچھا۔ ہݨ نامراد نوں پچھے، میکوں لڳدا ہے جو چوری کیتی ویندے ہن۔ اچھا۔ او لیکن میکوں کھری کھے نہیں لڳݨ ݙتا، میکوں نہیں کہ ساݙی ہے۔ اوہا تاں میݙے نال لبھوا ڳئی۔ جل، جل، جل بھرا، ایویں گھن۔ تے توں ٻکری کوئی تاں کتھاں ٻدھ تے ڳیا ہوئیں پیا؟ میں اتھے ٻدھ تے میں آکھیا پروں فصل پھری آواں، کݨک پھری آواں، ولا تے کھول تے گھر گھن ونڄاں۔ اللہ دا بندہ، کہیں کوں اکھیندے، اڄ دور خراب ہے، تیکوں پتہ ہے، چور چھتے تے ودن۔ ݙیکھو نا نامراداں گیڑیاں دا کم۔ میں انہیں کوں پکڑے، میں کہ نامراد چوری چئی ودے وے۔ اچھا۔ ہتھوں میکوں ہکا ٻکا کر ݙتے نے، ویڑا کر ݙتے نے میکوں۔ اخیر میں کہ نامرادو ونڄو اپݨا۔ اچھا۔ ولا ایویں گھن ہݨ۔ اچھا۔ ہاں۔ اوئے، اے بندے کنے بھڄدے ہن پچھوں؟ اوئے، او کالا زنگی ہے۔ ہاں، اوئے تاں اوہے آمدا پئے۔ اے میرے خیال ہے، اے ٻکرے دے مالک کوں گھدی ودی نال، اے جیڑھا ݙوجھا او ہی۔ نہ، نہ، میکوں لڳدے او تے واک کردا ودے۔ ہاں، اوئے، آئی نہیں، بھڄدے ہن تے نہیں۔ آئی نہیں، نکل، نکل، نکل۔ اے لوکو، اے۔ اݙے سر پر تے جل پر تے ݙیکھ گھن صحیح ݙوں۔ اوئے۔ اݙے تھی، اݙے تھی۔ اوئے، ہاں۔ اݙے تھی ونڄ۔ اوئے، میری جُتی تے چڑھا پئی۔ اے نامرادو۔ ٻکری چوری چھکی ودے وے نا، میں تاں ہݨ آکھیا ہم۔ ہی جوان دی ٻکری ہے۔ اوئے گنگی بلا، گنگی بلا، ٻکری ایں بندے دی ہے، تیری چوری چھکی ودو۔ او کیڑھی چوری چھکی ویندوں، ساݙی ہے، ساݙی ہے۔ چور نال، چتر نال۔ ساݙی ہے، ساݙی۔ کیڑھے چتر، کیڑھے چتر؟ ساݙی ٻکری ہے، کیندی ہے؟ میکوں بے وقوف بݨائے وے، ہیکوں نہیں بݨا سڳدے، مالک آ کھڑے۔ میݙی ہے ٻکری۔ میݙی ہے، میݙی ہے، میݙی ہے۔ رکھ وے انکوں۔ کیڑھے رکھ؟ ٻکرا بھڄ ڳیا، ٻکرا بھڄ ڳیا۔ تساں چور لڳدے پئے وے۔ میں تہاکوں بستی پہلے ݙٹھا وی نہیں کراں۔ میں تہاکوں آکھیا ہم نا۔ اتھاں ہی ایسا ٻکری والا ٻکرا گھن کے بس توں کنے چھتا تھیا کھڑیں۔ اچھا، چھتا میں تھیا کھڑاں۔ ایویں دل کردے تہاکوں ایویں ٹکر، ایویں ٹکر۔ ہاں، تیری ٻکری ڳئی ہاں۔ ٻکری والا ٻکری گھن کے توں چھوڑ ݙو۔ وݙی میں مالک بݨے ودو۔ نامرادو، بڑے چور بݨے ودے وے۔ اوئے دھاڑ، اوئے چنڳا بھلا تیکوں آکھیا ہم توبہ تائب تھی ڳیوں۔ بس چا کر۔ اوئے دھاڑ وو۔ میں تاں ہݨ توبہ کر گھدی، میکوں ہݨ کیا پتہ۔ اوئے۔ سامݨے۔ نیت تاں ایہا رکھی ویندے ہاسے مالک لبھوں۔ لیکن تیݙی نیت اچ ایہو فتور ہئی جو بھئی آپاں وچیسوں۔ ہیں وجہ توں کھلے لڳن۔ اوئے دھاڑ وو۔ اوئے دھاڑ وو۔ اوندا ٻکرے والے دا میکوں اتنا ارمان کائنی، جیڑھا ݙوجھا کالا ساکوں کٹ ڳئے نا زنگی، اوندا وݙا ارمان ہے بھئی تیݙا ٻکرا نال نہ کوئی واسطہ نہ کجھ۔ میکوں جݙاں ٹکریا نا، میں ہک دشمنی دا بدلہ گھنساں۔ ایندا ہݨ فوٹو میݙی اکھیں اچ جیویں فکس تھی ڳئے، جیویں کالے نانگ دی اکھیں اچ ہوندے۔ ایکوں سڑیسوں، تنور دے وچ موندھا کر تے سڑیسوں۔ نا مرادو، سݨدا وی ہیں تے توں ٻولیندا وی ہیں۔ کون ٻولیندا پئے؟ توں تاں ٻولیندا نہیں کھڑا۔ میں تاں گنگا ہم تے۔ تے کیڑھا میں سݨدا کھڑے؟ میں تیری کوئی ڳالھ سݨدا کھڑا؟ اوئے نا مرادو، بھلا میکوں بھلا بے وقوف میں کہیں نہیں ٻول سڳدا، میکوں تیری ماں دی قسم، میں کہیں نہیں ٻول سڳدا۔ اوئے، توں ݙسا، کہیں نہیں ٻولیندا کھڑا؟ میں تاں سݨ کہیں نہیں سڳدا، میں ٻوڑا۔ اوئے نا مرادو، تیکوں بے وقوف بݨاوݨ واسطے میں لبھیا۔ میں یار، کیا تھی ڳیا تیکوں؟ چاچا، تیرا دماغ ہل ڳیا کیا؟ پاگل تھی ڳیا کیا؟ میں تاں گنگا ہم، میں تاں کہیں نہیں ٻول سڳدا۔ اوئے نا مرادو، ہݨ تاں ٻولیندا کھڑا تے میں ٻول نہیں سڳدا۔ کے جلے ٻولیا میں؟ میں توں ݙسا، اوئے توں ݙسا۔ میں تاں سݨ کہیں نہیں سڳدا، آہدا کیا کھڑیں توں؟ کیا آہدا کھڑیں؟ کیا آہدیں توں؟ میں کیا ٻولیندا کھڑا؟ ہاں، تے کہیں نہیں ٻولیندا کھڑا؟ اوئے، میں ٻولیندا کھڑا کیا؟ میں ٻولݨ سکھ ڳیا کیا؟ نا مرادو، میکوں پاگل نہ کرو۔ اے میں ٻولیندا نہیں کھڑا۔ کتھاں ٻولیندا کھڑا یار؟ میں تاں گنگا ہم، میں کہیں نہیں ٻولیندا کھڑا۔ تے ٻولیندا کھڑے تاں کیا ہے؟ ٻولیندا کھڑے ٻولے۔ اچھا، تے جیلے ٻکری چوری چئی ویندا ہے، ہوں ویلے تاں ویسا کہیں نہیں سݨ سڳدے، کہیں نہیں ٻول سڳدے۔ ٻکری کون چکی ویندا؟ کون چئی ویندا؟ کیندے نال ٻکری؟ اوئے ہݨ تے ٻکری کہیں نہیں چئی ویندا۔ او تیرا مکالا تھیوے، بلکہ ہیں کنوں زیادہ تھیوے۔ او اساں کݙاں ٻکری چکی ویندے ہاسے؟ کتھاں ہے؟ ݙیکھ ہاں۔ ٻکری ہے ساݙے کنے۔ اے ہے کئی؟ او اساں اتھوں ٹپدے پئے ہاسے، توں اساں کوں تے کوٹ ݙتی۔ تیرا کھانا خراب اوئے گنگا تے ٻوڑا۔ او تساں میکوں پاگل کرے ہو نا مرادو۔ اوئے، اچھا، تساں کھڑو ہی تھئی۔ میں ہوں ٻکری والے کوں تھئی سݙم نا۔ اتھاں ہی فیصلہ کرݨا ہوں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں چھتا تھیا ودی، ٻکری چا ڳئے، ٻکری چا ڳئے وے۔ چا ڳئے۔ اساں کوں آہدے، اساں چور ہیسے۔ ڳالھ سݨ، او جیویں ڳیا نا، آپاں ایں ڄلوں، پتہ ہوں ساݙا وے بھلا کٹی چ کھڑو۔ ہاں، نکل، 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 پچھتے نہیں کیتا۔ اوئے، اوئے۔ اوئے، شکر ہے۔ مروا گھتی توں۔ منحوسا، میں تیکوں آکھے چنڳی بھلی توبہ تائب تھی ڳیوں، ہݨ نہ کرو ایجھے کم۔ میں کیتے کم؟ توں میکوں آکھی چھک ڄل ٻکری۔ میں تاں سچی نیت نال چھکی ہم نا، میں کہ مالک کنے پڄیسوں۔ تیݙی نیت وچ فتور آ ڳیا ہوسی، جو بھئی ایکوں وچیسوں۔ تے کہیں نہیں آیا فتور، ہݨ مالک جو کہیں لبھیا، میں کیا کراں؟ تے مالک چھتا تھیوے، آ تاں ڳیا ہا، ہوں کوں اساں چنڳے بھلے ݙے ݙیوں ہا۔ بھلا آوݨ سیتی کٹݨ دا کیا انہیں دا حق بݨدا ہا؟ ݙیکھ وے یار، ہݨ عجیب دور آ ڳئے، بھلے دا دور ہی کائنی۔ اساں تاں ہݨ ٻکری ݙیوݨ ویندے پئے ہاسے نا، اساں کوں ہݨ کیا پتہ؟ ݙیوݨ کائنا، ویسے وی تھوڑی تھوڑی نیت میݙی وی بدلی ودی ہئی، میں آکھیا مالک نہ لبھے ویچوں۔ ہاں۔ چنڳی بھلی جیویں توبہ کیتا ہاسے، اوندے اتے قائم تھی ونڄوں، بلکہ ہݨ ہی بس توبہ کروں چا۔ ہاں، ہاں، توبہ، بس جان چھڑوا یار۔ پکی، پکی ڳالھ ہے؟ پکی توبہ، ہݨ اڄ توں بعد کوئی چیز کائنی چھکیسوں۔ میں تاں تیکوں ایہو آکھیا کہ نہیں چور دے گھر ݙیوا نہیں ٻلدا، آپاں ساری زندگی ایویں سنڄے رہسوں۔ بس توبہ تائب تھیووں، آئندہ اینجھی نیت ہی نہیں رکھݨی۔ بلکہ جیڑھی کلھی جا تے کوئی شے کھڑی ہووے نا، چپ کر تے اکھیں نوٹ تے بھڄ ونڄݨے۔ واہ، بس ایویں کریسوں، بلکہ آپاں ایہو جہے پاسے ویسوں ہی کائنا ہݨ اڄ توں بعد۔ ہاں، او پاسا آپے بݨ ویندے نا، شاید پتہ نہیں توبہ دا امتحان ہے۔ پر ہݨ جناب بالکل سچے دل نال توبہ کر ڳئے۔ توبہ۔ اڄ توں بعد اے تیری توبہ۔ اپݨے کن نہ کریندے۔ اوئے میں تیری توبہ آکھیم، توں میری آکھ نا۔ نہ، نہ، میں توں اپݨی آپ آکھ، میں اپݨے کیسے، میں کیا ہے؟ کیا ہے؟ او کالا زنگی، او بھلا ٻکری والے کوں گھدی امدی۔ حکم گھدی امدی نا۔ اوئے نکل توں کر۔ جو بھائی، نکل بھائی۔ منو تاں اپݨے پچھوں لڳا ودی بھائی۔ یہ، جلدی کر۔ آڳے نہیں، نکل اوئے، نکل۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔